كريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. صدق الله مولانا العظيم. اللهم صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محترم عزيز دوستو، هڪڙا دنيا ۾ اهي ڪم آهن جيڪي دعا سان ٿيندا، ٻيا وري اهي ڪم آهن جيڪي پڌر سان ٿيندا. هينئر جيڪڏهن توهان پاڻ ويٺا آهيون، هتان نانگ نڪري اچي ڪارو، پوء اوهين ڇا پيا چوندا؟ مولوي صاحب دعا گهر، ها نه؟ آئون دعا گهرندس، نانگ ڀڄي ويندو. بابا لٺ کڻو، پٿر کڻو، ڪتي ماريو. هڪڙا ڪم دعا سان ٿيندا، ٻيا ڪم پڌر سان ٿيندا. پاڪستان ۾ مسجدون گهڻيون آهن؟ پاڪستان ۾ مسجدون گهڻيون؟ لکين. هر مسجد ۾ جمعي جي ڏينهن الله سائين فلسطين جي مدد ڪر، الله سائين اسرائيل کي تباهه ڪر، الله سائين اسرائيل کي تباهه ڪر. پاڪستان جي لاکين مسجدن ۾ پوء اسرائيل تباهه ٿيو؟ هو پاڻ ڪٽي پيو انهن کي. ڪشمير کو آزاد ڪر يا الله، ڪشميريون ڪي مدد ڪر يا الله. جيئن پهتي هو جيڪو ٽڪر هو سو به ويو. ڪشمير آزاد ٿيو؟ الڳو ويو. ادا ڪي ڪم دعا سان ٿيندا، ڪي ڪم پادر سان ٿيندا. سمجهو؟ ان پادر جو نالو جهاد آهي. ها، ان پادر جو نالو جهاد. اها ڳالهه اسان مسلمانن کي ڏکي لڳي ٿي. اسين عياش ٿي وياسين، ان ڪري اسان کي جهاد نٿو وڻي.